بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ جزاہ اللہ خیر شیخ امجد، مرچی نماز، عصر نماز جنازہ من دی گوشتی بیا مارا ان شپی چین جلسہ ای ہستے۔ فباز مشکور اوں شیخ امجد واسطہ، دراہیں ہمے فریق ماشاءاللہ یہ ترتیبا، یہ کارا، یہ یک مزنی وشیں کاری، خوشیں کاری، دعوت کاریں۔ اللہ سبحانہ و تعالی گوشی، ومن احسن قولا ممن دعا الی اللہ۔ چہ آ کارا شرترین کار نیستیں، ہمے کار یا مردم دعوت بکن، تبلیغ بکن، کجا؟ اللہ راست، اسلام طریقہ، صراط المستقیمہ۔ و رندا دومی چیز ہمشیں مسئلہ حج باریا ما شما ہبر کنیں۔ و یہ ہم پیسر ما شروع یہ جلسہ یا نشتگ، ہمیشہ مردم ہر بہ دینی جلسہ نندی، شہ واز نصیحت، قرآن تلاوت، اللہ ذکریں، ہمیں دل توکا استحضار بکن، یہ جلسہ مبارکیں جلسہ یہ۔ یہ جلسہ بے انداز ثواب ہستیں۔ ہنچو حدیث صحیح آتکا، حدیث ابی ہریرہ گوشی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما اجتمع قوم في بيت من بيوت الله يقرؤون كتاب الله أو يتدارسونه فيما بينهم إلا نزلت عليهم السكينة وغشتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله عز وجل فيمن عنده۔ یہ دراہیں برکت، اجر، ثواب مارا شما رسی یہ نندگا۔ ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشی، پرشتہ ہا تران، یہ دنیا توکا پرشتہ خاص اللہ، یعنی یہ شان کار چیئے؟ چوئے مجلس شوہاز کنن۔ ہر یک پرشتہ یہ پیسر آتک، وتی آدگہ پرشتہ یان توار جنہ، بیائے، ما وتی جاگاہ، وتی مقصد رستہ۔ ہمین چو جمع بن پرشتہ چہ آزمان رو رسن۔ وما يعلم جنود ربك إلا هو۔ اللہ پرشتہ ہچ جز اللہ ہچ کس نزان۔ فحج رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بے شک حج یک اسلام توکا یک مزنی عبادتی۔ نہ مزنی عبادتی، اسلام توکا گوشنتی رکنے، اسلام توکا یک رکنے۔ اللہ سبحانہ و تعالی گوشگیں قرآن، ولله على الناس حج البيت لمن استطاع إليه سبيلا۔ فسورت آل عمران، سورت نام حج آتکا، بقرہ نام حج آتکا، بلکہ یک سورت کاملیں قرآن توکا نامنی سورت، سورت الحج۔ نیم جزء کاملیں، اشی نام سورت الحج۔ فسورت حج یک عبادتی، مزنی عبادتی۔ اللہ سبحانہ و تعالی مارا شمارا پیداش کتا ہمیں عبادت واسطہ۔ وہاں حدیث آتکا صحیح بخاری، ابن عمر گوشی، بني الإسلام على خمس، یعنی اسلام پنچ رکن ہستے۔ گوشتی، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج البيت لمن استطاع إليه سبيلا۔ حج البيت استطاع یک فرض رکن، ہنچو بازیں احادیث آتکا ایشی بارے۔ إن الله كتب عليكم الحج فحجوا۔ اللہ سبحانہ و تعالی شمئے سرا حج واجب کتا، حج بکنے۔ و یہ حج عبادت، ہاں، اجری، ہر ما بن تہنا بس بنندیں، آئی اجران ثواباں بگوشیں، یہ جلسہ سک دراج و دیر بی۔ یک حدیث چہ ہمیں حدیثاں گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ثابت في صحيح بخاري مسلم، العمرة إلى العمرة كفارة لما بينهما، والحج المبرور ليس له جزاء إلا الجنة۔ یعنی کمترین ثواب تو حج بکنے، ہنچین حج اللہ قبول ببی، تی حج مبرور ببی، تی کمترین ثواب، کمترین مز جنت۔ یہ کمترین ثواب انت۔ والحج المبرور ليس له ثواب عند الله إلا الجنة۔ آ کمترین ثواب ہمشن جنت۔ و حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بخاری مسلم گوشی، من حج ولم يرفث ولم يفسق رجع من ذنوبه كيوم ولدته أمه۔ ہر کہ حج بکن و یہ حج پابند ببی، گناہ مکن، نہ زبانی گناہ، نہ دستی گناہ، نہ قول، نہ عمل، ہاں، یہ وتارا کنٹرول بکن، واپس کئی وت ملکا، وت لوگا، چو نوک چہ ماتا پیداش بکن۔ و حدیث آتکا ہمیں آخری طواف، ما شما طواف کنے حجا، پرشتہ ہمیں حاجیا توار جناں۔ گوشی بچار آ تی پیسریگیں گناہ تی معاف بیتگیں، بچار دیما چی، تی چطو بی۔ یہ پیسریگیں گناہ ہر چی بیتے تی خلاص، تو صاف ہے، وتی دیما ہنی بچار۔ فحج یک مزنی، حج فضل، ہر چیزی ہرج بکن حج توکا۔ باز مردم گوشی حملات سک باز گران، 2000 گران، 3000 گران۔ یک روپیائے بدئے، یک درہمے بدئے حج باریا، یا اللہ سبحانہ و تعالی ہمینچو ثواب دا تو پورا جہاد فی سبیل اللہ ہرج کن۔ وت سرا ہرج بکن، وت ورگا بور۔ ہاں؟ ہرچی ہرج کنہ وت سرا حج توکا، یہ ہرچی ہرج کنہ اللہ پورا تو جہاد فی سبیل اللہ ہرج کنگایا۔ فگوی درہم ہرج کنہ حج توکا 700 ضعف ثواب تر رسی اللہ کہ ہر بتوت ورگی بورہ، حملہ بدیہ، ہرج بکن۔ اچ ما شمارا اللہ سبحانہ و تعالی عبادت کتا، جانی عبادت، عبادت کتا، مالی عبادت، نہ؟ فیہ ہرج ہم بکنہ۔ اور بل رسول اللہ صلی اللہ علیہ وسلم حج باریا چیئے گوشتہ؟ گوشتگی جہاد۔ حج جہاد۔ بی بی عائشہ گوشت، یا رسول اللہ، ما گندیں قرآن ء سنت ء شرترین، وشترین، مزنترین، ثوابترین کار جہاد۔ یا رسول اللہ، مارا اجازہ بدے جہاد کنیں۔ رند رسول اللہ گوشت، شمئے واسطہ، لکن، شمئے واسطہ افضل الحج و اجملہ، افضل الجہاد و اجملہ الحج حج مبرور۔ شمئے واسطہ شرترین جہاد ہمیں حج۔ ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بل جہاد میں شمئے درستان واسطہ۔ اشی معنی ہر بہ یکی حج روتیں باید صبر بی بی، تحمل بی بی، ناراحت بی، تکلیف بی، تو بزان تو جہاد توکایا۔ تو ہنی ہر بہ در کپے، لوٹے روے جہاد بکنے، تو زانے دو دشمنن، کافرن، سلاح، درائیں چیزے ہستیں۔ تو روگا ہمشان گوما جہاد کنے، تو گشے من جاگا آرام و وش بی بی، شپا ما بے واب مبوں، ہاں، ناراحت مبوں، تکلیف مبوں۔ باز مردم حج توکا یک شپے ناراحت بی، واب نکپی، دراہیں روچا نرونڈگے۔ یہ حملہ چوشیں ماری شپا جاگہ ندات۔ یک روچے گار بی بی، چماشی نا چہ مثل عرفات پشت بکپی، مزدلفہ پاداں بروی، دراہیں روچا ہمیں حملہ گوش ما گار بیتیں، ما باشن چو بیچ۔ اچھا، یہ جہاد معنی چی ہیں؟ حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ضباع بنت زبیر، انما اجرک، حج باری آتکا، انما اجرک علی قدر نصبک۔ ہمینچو تو تکلیفی گندہ، ہمینچو ناراحتی گندہ، ہمینچو تی درجہ بوستر بی اللہ کر۔ تو بزاں ہرچی تو ناراحتی حج توکا، ہرچی تی حرج بی فی سبیل اللہ، اللہ سبحانہ و تعالی تی حج اختیار کتہ تی واسطہ۔ فما شمارا بسیطی قصہ کناں، ہما پیسریگیں مئے شمئے پت پیرکاں چطور حج کتہ۔ من پیرکا، من پت بتا، حاج دوستی انا، دراتکہ چہ مکران پادا، اولی حج بیتہ۔ کجا سال؟ ہمے سال نوک دولہ عثمانیہ پروشگا بیتہ، یہ حکومت میچی بیتہ۔ راہ ادا نبیتہ۔ یہ جزیرہ عربیہ ہچ کس نتونتہ بیا حج بکا۔ یہ راہ ہچ نبیتہ۔ دراتکہ چہ مکران شتہ بغداد، چہ بغداد شتہ بیت المقدس، چہ بیت المقدس دراتکہ اتکہ مکہ۔ سال یہ پادان شتہ، سال یہ کامل۔ حج آتک رستہ، مکہ آتک رستہ عید روچا۔ یک شپے چہ حجا پش کپت۔ سال راہ بیتہ، یک شپے پش کپت چہ حجا۔ فنشتہ عمرہ کتہ، یک سال انتظار کتہ۔ رند یہ سالا حج کتہ، رند پدن واپس شتہ ملکا، یک سال پدا ہمے راہ شتہ۔ فہی، ہاں؟ ہائی تکلیفی، لیکن دل توکا بے انداز خوش بیتگاں، بے انداز راحت بیتگاں۔ گندگاں احساس کنن، یا اللہ سبحانہ و تعالی مارا چین بہرمند کتہ، چین کارا مارا بہرمند کتہ۔ ہنی ما شما یک شپی پشت کپیں یا یک شپی ناراحت بیں یا تکلیف ببیں، بس توکا وت وتا جنگیں، یہ جاگہ وت۔ چی رسول اللہ گو؟ الحج المبرور۔ حج مبرور ہمائی ثواب رسی۔ مبرور معنی چیه؟ مبرور یعنی ہما درو مردم چہ ترا راحت ببا۔ یعنی بر تی اخلاق کو مردم شر ببی۔ ہاں؟ اطعام بکن، یکی تی گر خوراکی چیزی دست بی، وشی ہبری کن گو آیا، مجادلہ مکن بے فائدہ۔ ہاں؟ یکی ترا ناراض مبی۔ ہاں؟ سدیں سہن مکن زبان گوما۔ فبر معنی حج ہمشی۔ باید ما شما کنترول ببیں حج توکا۔ باز مردم ہمراہ بن، حاجیاں، دوستاں ہمراہ بن، واپس کائیں دشمناں۔ حج مبرور چی ہیں؟ شما شتگے یکیں بسا سوارے، رند حجا بلکن دو سه سال وت وت ہبر نکنن۔ پرچے؟ گوشی نا حج تو ندیشان چے کتا، چطورے کتا، چے ہبرے کتا، چے گواشتا۔ نہ؟ ہمراہ بیتگن حجا، دوست بیتگن پیسر حجا۔ پرچے؟ مئے شمئے توکا یک شیطانی ہے، ابلیس۔ ابلیس کار ہمشیں، دشمنی پیداش کن۔ عبادت توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چنچو، ہاں، احتیاط کتا وت حج، ہما وہد حج شروع کتا، اول برا نیت کتا، گوشت، اللهم حجة، رسول اللہ، لا سمعة فيها ولا رياء۔ یا اللہ، ہنچیں حجی بکن منی حجا، بس اللہ خاص تی واسطہ، تو راضی بی بہ۔ نہ سمعت بی بی، نہ ریا بی بی، یا اللہ، بس ہنچیں حج۔ رسول اللہ گوت بواریا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں حج توکا آئی ناکوزات فضل بن عباس، آئی پشتا سوارا ہشترا، جنین گوشت، فضل عباس چو چارے چمان وات۔ فرسول ہما دما چاکی ترینت۔ دیمی چوکو۔ یہ عبادت توکا باید ہمیں عبادت ادا ہاں شیطان ہستے۔ یہ عبادت ہم کنٹرول بکن۔ ہاں، مضبوط بکن۔ فضل بن عباس سری چاکی ترینت۔ جنین مچار۔ فباید ہمیں سبب اللہ سبحانہ، شیخ وانت، الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمه الله۔ اللہ کرا ہچی گار نبی۔ تی نیت زان چہ ہما وہدی تو پادا سرینہ۔ ہما پیسواں تو ہرچ کنہ تی نیت زان، تی مقصد زان۔ اللہ سبحانہ و تعالی تی دلا پیسرا چارگہ۔ يعلمه الله۔ فہر با ما شما یہ نیت بریں، یہ خوشی بریں، یہ بزان احکاما، ما شما یک حج مئے واسطہ یک مزنی نوری بی، یک مزنی برکتی بی، یک مزنی خیری بی۔ مئے شما زندگی حج رند پورا اولیاء بے، اللہ اولیاء بے۔ چی یک حج یک مزنی عبادتی مقصدی ہستے۔ فبچای سورة الحج، من نگو یک سورت کامل حج ہستے۔ یہ سورت نیم جزء۔ یہ جز توکا یہ سورت حج احکامی مان نیه۔ نگوشی چطور طواف بکن، نگوشی کجا صفا مروہ برو، نگوشی عرفات، دراہیں تقوی باریه۔ اللہ ترس باریه۔ اللہ نیمگا توجہ کنے۔ دراہیں تقوی باریه حبر کنگه۔ نہ، نہ، حج مقصد تقوی۔ چہ اول سورت بگر۔ چی گوشی اللہ عز وجل؟ یا ایها الناس، اول سورة الحج، یا ایها الناس اتقوا ربکم۔ چہ اول شروع بی حج، یا ایها الناس، یا دراہیں مردم اللہ تقوی بکنے۔ ان زلزلة الساعة شيء عظيم۔ قیامت روچ یک مزنی، مزنی حبری، گرانی حبری، زلزلے۔ اللہ سبحانہ و تعالی مارا دراہیں عبادت ہمین ہے۔ مقصد عبادت ہمشے ما شما۔ ما مقصد عبادت نہ، ما شما بس بریں و بیائیں، مارا بگوشن حاجی و عکس گریں۔ ہاں، لہتے زہریں گوشی میں عکس نہ گپتہ ودا۔ ہاں، گوشی میں عکس گپتہ، ما دست چوکتہ، رندا میں دست ایر بیتہ، رندا میں عکس گپتہ۔ تا شتگہ بس دستا برز کنہ، تی عکسان بگرن۔ باز مردم ہنچو کنی۔ نہ؟ گوشی میں عکس نہ، ہر جاگہ وشتی یک عکس گری، ہر جاگہ وشتی یک عکس گری، ہر جاگہ وشتی یک۔ کہتیں لوگا رندا بیچی یہ عکس ایر کن، پیش دار مردم، یہ جاگہ ہم، یہ وہ جاگہ شتگہ، یہ مزنی، یعنی نیت خراب کنن۔ فی شیطان مشمع دشمن، مقصد حج یک مزنی مقصدی، عظیمی مقصدی۔ و یہ حج رسول اللہ پیسر بیتا۔ ابراہیم علیہ الصلاة والسلام، رسول اللہ ہم وہدی پیدائش بیتا مکہ، مکہ مردم مشرک بیتگن، مسلمان نہ بیتگن۔ بت عبادت کتا، بت سجدہ کتا، مکہ توکا، کعبہ توکا بت بیتا، کعبہ دورہ بت بیتا۔ رسول اللہ ہمدان زندگی کتا، ہمدان پیدائش بیتا، ہمدان رستا صلی اللہ علیہ وسلم۔ و دیتگی مردم ہر سال چہ دراہیں جزیرت عرب کایاں حج کنن۔ ہنجی حج کنن، آ و دلا گوشن، ما حج کنیں ہمے طریقہ ابراہیم کتا و ہمے حج سک تعظیم کتا۔ کافران، مشرکان، پیسر اسلام یہ حج تعظیم کتا۔ ہنچو تعظیم کتا یہ حج، حج وقتا یہ اشہر نام کتا، اشہر چیے؟ اشہر الحرم، ذو القعدہ، ہاں، ذو الحجہ، یہ محرم، یہ پیسر اسلام نشان نام بیتا اشہر الحرم۔ جائز نہ یہ وقتا مردم گو مردما ناراض ببی، مردم گو مردما اذیت بکن، مردم گو مردما بجا۔ گوشی ہر بہ تو وت پتا، یہ تی پت قاتل تو بگندہ چمان وت، ترا اجازہ نیست چی پت قاتل او بیرا بزیرہ۔ یہ پیسر اسلام پرچی یہ کتا؟ حج واسطہ۔ احترام حجا۔ یہ ماہ گوشن ماہ حج۔ شان گوشتہ کافران پیسر اسلاما یہ ماہ، ماہ حج، ہمیں احترام کتا۔ فرندہ ما شما آتکے مسلمان، الحمدللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن نازل بی، مار شمار ہر چیز یہ حجا غلط ہست، گوشتی یہ حجا مکنے۔ و ہر چیز برابر شر اشان توکا میں ہاں اسلام اقرار کو۔ نا، باز کار ہست، حاجی منی شتگاں، مزدلفہ شتگاں، عرفات شتگاں، لیکن عرفات مکہ مردم نشتگاں۔ ہاں؟ اللہ گوشتی، شی باریا کو ہمیں وہدی گوشتی، مثل مکہ مردم، قریش مردم، ہاشمی، یعنی ہرچی قریش نسب بیتا، گوشتی کہ نا، ما چہ حرما در نکپیں، نریم عرفات۔ اللہ گوشتی، ثم افیضوا من حیث افاض الناس، بروے ہم ودان۔ یہ حج بیتا پیسرا، گوشتی ہما جاگہ بروے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں شمئے ہمیں وہدی مدینہ مردم مسلم بیتا، اسلام آرتا، ہاں؟ مدینہ مردم، اسلام نیست مدینہ، ہمیں حج وقتا، ہمیں موسم وا۔ فرسول اللہ ترت موسم حجا در مردمی تبلیغ کتا۔ اشی کرا شو، شما کجا ملک مردمے؟ آ گوشی، ما نجد مردمے۔ من حبران گوش دارے، گوشی، آ بیا۔ قرآن وانی آیان سرا تلاوت کن، دعوت کن، ایمان، ہاں؟ لہتی ایمان، پدا یہ حربا قبول نکنا۔ آ مردمان کرا را، آ مردمان کرا را، ہنچو تری مردمان کرا پوشتا۔ و کافر آئی پوشتا ہیں۔ خاصتاً آئی کہ؟ آئی ناکوگ، پت برات، نام نی؟ ابو لہب۔ ابو لہب، آئی گوشی پوشتے۔ ہر جاگہ رسول اللہ رو مردمی تبلیغ کن، دعوت کن، سوج دا، توار جم۔ یا مردمان شیا باور مکن، ایشی میں وت چوکے، میں زانے۔ ہر بشی راست ہے، ما وت ایمان آرت، ما وت شی تابدار بیتے، شی دروگ بند، شی حبر مگرے۔ ابو لہب آئی پوشتا ترگیں، ہرچی رسول اللہ دعوت کن، تبلیغ کن، سوج دا، آئی پوشتا ہمیں ابو لہب ترگیں، ہاں، گوشی شی حبر باور مکنے۔ ہر بشی حبر راستی، ما انگار کو، ما وت قبول کو، میں چوک میں شرتر زانے۔ فہنچو ہمیں جاگہ اللہ سبحانہ و تعالی مدینہ مردم خزرج ایمان آرت، اسلام آرت، گوشت لا الہ الا اللہ محمد رسول اللہ، واپس شتن وت ملکا تبلیغ کو اسلام، سبب ہمیں حجہ۔ دیم سال آتکن گیشتر تا، ہاں، گو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بیعت کو، دیم تری سال آتکن ہمیں بیعت کو، گوشت یا رسول اللہ بیا ما ہمراہ بی میں ملکا۔ حج وقتا۔ ہمیں وقت، حج وقت، یہ مزنی مبارکیں اسلام نصرت ہمیں جاگہ بی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما شما زانے یہ حج ہمیں چو ثوابی ہستے، ہمیں چو اجر ہستے، بس ما شما بلکہ لہتی عجیب بی۔ گوشی پرچی رسول ہر با انچو ثواب ہے حجا، انچو فضل ہستے حجا، انچو منزلہ ہستے، پرچی رسول اللہ بس یک حج کو؟ رسول اللہ چنچو حج کتا؟ یک حجی۔ یہ حج نام چیئے؟ حجۃ الوداع۔ ہاں؟ یہ چو یک تو مسافر لوٹے راہ دے کنے، گوشی ودعی کو نا، گوشی نام حجۃ الوداع، لأن یہ حج رند رسول اللہ وفات بی۔ یکی حج رسول اللہ حج کو۔ چطو انچو ثوابی ہستے؟ ہاں، تابعوا بین الحج والعمرہ، ہمیشہ حج عمرہ بروے۔ انچو ثوابی ہستے، گناہ معاف بن۔ پرچے رسول اللہ یکی حج کو؟ زانے پرچے؟ حج مکہ رسول اللہ دستا نبیتا۔ یہ مکہ کئی دستا بیتا؟ کافران دستا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 40 سال بی عمرہ، اللہ سبحانہ وتعالی ای سرا قرآن نازل بی۔ 50 سال، 53 سال بی، 13 سال مکہ تبلیغ دعوت کا، 13 سال رند کافرہ ہمیں کو ما رسول اللہ چے کنے؟ کشیں رسول اللہ۔ ہمیں قرار زو باید رسول اللہ کشگ بی۔ 13 سال رند رسول اللہ تبلیغ کو مکہ۔ اللہ اجازت دا، درات چہ مکہ شو مدینہ یا۔ مدینہ یا شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول سالا، دومی سالا، سومی سالا، چارمی سالا، پنچمی سالا و چارمی سالا مکہ مردم درو جمع بیتا، آت کہ مدینہ دورہ کو ما رسول اللہ کشے، مسلمانان کشے۔ فامکان نبیتا، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم برو حج بکن۔ نہ، چا ہما ہنچو فرصت بی، رسول اللہ ہنچو اولی فرصت بی، حج واسطہ، عمرہ واسطہ، ہما دمان صحابہ گوشتی برینو ما شما عمرہ کنے۔ شتا عمرہ کنا۔ عمرہ شتن درات کن و صحابہ 1500 گو رسول اللہ صحابی ہمراہ بی۔ رند آت کن مکہ کرا حدیبیہ کافران نشتن سال ششمیگا۔ نشتن تے۔ ہاں، گوش واپس بے، ما شما را نیلے۔ ہر با شما کائے، دیم سالا بیائے، یہ سال ہپتمی گئے۔ دیم سالا بیائے، ما مکہ، ہاں، سئے روچ خالی کنے۔ بیا عمرہ بکنے، واپس برویت ملکا۔ فرسول اللہ تمکین نبیتا یہ وقتا۔ و ہاں اللہ سبحانہ و تعالی ہنچو حج فرض نکتا مئے شمئے سرا۔ فرض نیا حج، واجب نیا مئے شمئے سرا۔ رندا سال نہما یہ آیت نازل بی، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ ہمیں سال نازل بی، سال کجا؟ نہمی گا۔ نہمی سال یہ آیت نازل بی، یہ حج فرض بی مسلمانان سرا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سال مشغول، نام چیا؟ نام عام الوفود۔ یعنی چہ ہر نیمگا ہر مردم آیگا مسلمان بیگا۔ ہر مردم کہ یا رسول اللہ مارا اسلام سوج بدے، عام الوفود۔ یہ عام الوفود رسول اللہ نتونت حجا بکن ہمیں یکیں سالا، بس لیکن یہ سالا کئی راہ دا حجا؟ ابو بکر الصدیق۔ ابو بکر الصدیق راہ دا حجا، برو حج بکن، مسلمانی ہمراہ بیتا، درات کا گو ابو بکر صدیق۔ ابو بکر صدیق ہمیشہ دین کارا رسول اللہ امامی کتا۔ حج باریا مستر ابو بکر صدیق کتا۔ نماز باریا رسول اللہ نادراہ بیتا، کئی مستر کتا؟ ابو بکر صدیق۔ ابو بکر صدیق را۔ دیم سالا سال دہمی بی۔ یہ سالا حجا گوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان بکنے، من یہ سالا حجا روگایم۔ رسول اللہ گو اعلان بکنے، یہ سالا ما حجا رہے۔ فاعلان کو، صحابیاں، دراہیں قبائلاں، مسلماناں، چہ نجدہ بگر، چہ درمیان مکہ و مدینہ، ہر قبیلہ ہستے، ہم برزا وادی القری ہستے، ہر جاگہ ہستے، اعلان بی، یہ سالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نیت ہا حجا، ہر کس لوٹی رو ہمراہ بی گو رسول اللہ، ہمراہ بی حج رسول اللہ روگے۔ فیہ خبر شنگ بی و دراہیں مسلمان، ہاں، یہ ملک نزدیکیں دیریں، درو تمنا کو مسلمان بیتگاں ما ہمراہ بیں گو رسول اللہ۔ فبازیں مردم جمع بی، چہ ہر نیمگا آتکن۔ ہمیں وہدی رسول اللہ لوٹی در کپی، گوشے ہمینچو مردم جمع بی، تی چم نظر کار کن، رسول اللہ راست نیمگا و رسول اللہ چپ نیمگا، تی نظر چم کار کن مردم۔ بچار رسول اللہ درا تہنا، لوٹم کشنتی۔ ہاں؟ یہ سال رسول اللہ، یہ بلاہیں لشکر فوجی، یہ امت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراتک ہمراہ بی۔ مد البصر۔ تی چم کار کن، یہ مردمان درو آتکگن گو رسول اللہ لوٹن ہمراہ بن حجا۔ نادراہ لوٹن در کپن۔ ہما نادراہ لوٹن۔ جنین گیمارا، یعنی ماہ، نہمی ماہ ہے۔ نہ، در کپن گوشی نہ ما ہمراہ بے۔ فدرات ابو بکر صدیق لوگی اسماء بنت عمیس۔ دراتکن، زہرا دراتکن، ہمیں شپا راہ پیداش، چوک پیداش بی۔ ہمیں یکیں شپا۔ بس نہ لوٹاں وتارا محروم بکناں۔ لوٹاں گو رسول اللہ ہمراہ بم۔ لوٹاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجا بگنداں۔ و رسول اللہ گوشگ، خذوا عنی مناسککم، بچارے من چے کنگا، من چطور عبادت کنوں؟ ہاں، من چطور یہ کامل یہ راہ روان کنوں؟ خذوا عنی مناسککم، من ہرچی مناسک ہے، حج، اعمال، بچارے منو بزیرے۔ پرچے؟ لعلی لا القاکم بعد عامی هذا، بلکہ رند یہ سال من شمار نگندوں۔ یہ سال رند بلکہ ما شمار نگندوں۔ یہ سال، یہ ماہ کجا روچ درات؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں ماہ۔ یہ ماہ نام چی ہے؟ ذوالقعدہ۔ یہ ماہ درات رسول اللہ، 25 ذوالقعدہ یا درات۔ فمردم جمع بیتن، درات ظہر نماز مدینہ وات، وت مسجدی وات، ظہر نمازا درات کن شتن میقاتا۔ شما میقات مدینہ زانے؟ دیرے نزدیکے چہ مدینہ رسول اللہ مسجد تا۔ میقات، مدینہ میقات کجے؟ ذوالحلیفہ۔ ہنی لہتے باز نام چیے گوشی؟ ابیار علی۔ لہتے نامی بندی ابیار علی۔ نامی سنت اصلی ذوالحلیفہ۔ لیکن ابیار علی لہتے ہنچیں روایت ہستیں گوشی یک بادشاہی دارفور ہے، نہ آتکہ ہمدان چاتی جتہ نام نی شاہ، ہاں، ملک علی بیتہ۔ نام ہمیں چاتا، لہتے گوشی نہ علی بن ابی طالب نام سرے، لیکن صحیح نامی ذوالحلیفہ۔ ظہر نماز رسول اللہ مدینہ وانت، وت مسیتا، رند ظہرا حرکہ کو۔ آتک ذوالحلیفہ یا۔ ذوالحلیفہ یا آتک رسیت، عصر نماز ہمدا رسول اللہ ذوالحلیفہ یا وانت۔ ظہرا مدینہ وانت، عصری ذوالحلیفہ وانت، ذوالحلیفہ وانت عصرا دو رکعتی کو۔ ظہر نماز مدینہ وانت چار رکعتی کو وت مسیتا۔ ذوالحلیفہ یا دو رکعتی کو وانت، عصر نماز، پدا مغرب نماز کو، پدا عشاء نماز کو، پدا شپا ہمدا وپتا، صبح نماز ہمدے وانت۔ صبح نماز ہمدا وانت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، یہ وادی، یہ وادی مبارک ہے، ادان اللہ منا گوشتا ہمدا نماز بکن۔ پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز کو، نماز رند درات کوتی ولاک سرا نشت صلی اللہ علیہ وسلم، ہم تو ولاک سرا نشت، ہاں، برابر بی، نیت کو حجہ۔ گوشت، لبیک اللہم حجہ۔ شروع کو نیت۔ فمردم درو چارن رسول اللہ۔ نزانہ پیسر چطوره۔ ہر ملک آتکہ۔ دراہیں مردمان چم سک کن رسول اللہ نیمگا۔ فرسول اللہ ہمیں ہوشتر سرا سوار بی، گوشتی، لبیک اللہم حجہ۔ وتی ہاں ہوشتر براک جہ مدینہ گونیں گو رسول اللہ۔ دراہیں مردمان، بازیں مردمان، ہر کس ہاں وتی براک گونیں کو ہمراہ برانتے گو مکہ ہاں۔ چی ود مکہ انچو نیست، نہ، ہر کس ہاں، یہ ہاں یک سنتی ہے۔ ہنی ما شما نہ کنے چی، ہنی ملک چونه، اول نہ، ہر جا، ہر ملک درات کگے، ہر کس وتی براکی برتے۔ نہ، و ہمیں براک چیزے گورے داتگن، بلی زانک بہ یہ براک۔ دیگه ہچ کس مردم دست مجن، یہ حاجیان گن براک برانتے ہمو مکہ ہا، من یا کشانتے ہدیہ۔ فرسول اللہ وت گوما ہدی بو۔ بلکہ سنت اگہ دگ چیزی ہے۔ یک چیزی ہے سنت، مثل ہر بتو نرو حجا۔ نشتگے دا ہنتی واسطہ مستحب ہے، مودن براک بکش۔ چہ دے راہ بدے۔ رسول اللہ مدینہ بیتہ، براکی راہ داتہ۔ مکہ مودن بکشانتی۔ فبراکی گون رسول اللہ نیت کو، لبیک اللہم حجہ، یہ مردم درو ہمیں راہ روگایا۔ و یہ راہ توکا بازی قصہ، بازی واقعہ بی، ہر کس کہتے لہتے ہمراہ بی، لہتے نیاتکہ نرستہ، ہمیں راہ پیداگا، نہ؟ چہ آتکا لہتے رسول اللہ نیم راہ دی، جنین بازیں فوجی آتک مردم جنین چوکی گونی کسانی، گوشتی دیتی رسول اللہ مردم یہ بازیں فوجی، رسول اللہ توار جا، تو کئے؟ گوشتی، تو کئے؟ تو رسول اللہ؟ گوشتی، ہو، من رسول اللہ، من محمد۔ نہ؟ گوشتی، شما کئے؟ گوشت، ما مسلمان آتکے ہمیں حجا اشکتگیں۔ رندا ہمیں جنین کسانیں چوکے چستی کو۔ گوشتی، یا رسول اللہ، یہ نونک من گون اشیا حج ثواب رسی؟ گوشتی، ہاو۔ ولک اجر، ترا ہاں ثواب رسی۔ و ہمراہ بیتا ہر جاگہ یک موقفی بی، ہر جاگہ یک حدثی بی۔ مزنی یہ رحلت توکا لہتی مسائل جست کتا رسول اللہ، لہتی جست کتا، یا رسول اللہ، من پیت کماش نتونی ولاکا سافر بکن، ما آئی واسطہ حج بکنو، جائز ہے؟ گوشتا ہو، حج کن آئی واسطہ۔ دگ جنین آتک، بازیں مسائل رسول اللہ ہمراہ و دراہیں مردم گو رسول اللہ ہمراہ جست کن رسول اللہ۔ چہ آتکہ مکہ کجا روچ رستہ؟ 4 ذی الحجہ یا۔ 4 حجہ یا، ذی الحجہ یا رسول اللہ رسیت مکہ۔ ہنچو مکہ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو شو؟ شو کعبہ یا۔ شو کعبہ یا طواف کو۔ اول طواف پیسر شو حجر اسود کرا۔ حجر اسودی لمس کو، بوسہ دا، رندا طواف شروع کو۔ چنچو شوط؟ ہپت شوط۔ ہپت شوط، سے شوط تیز شو۔ نام نی رمل۔ عربی تو یعنی تیز، وت خطوہ تیز کو۔ سے شوطا و چار شوط آسان شو۔ و پدا وت راستیں کوپگی ظاہر کو دراہیں طواف ہپتیں شوطا۔ لیکن رمل تیزی سے شوطا شو۔ ہلاس کو آتک مقام ابراہیم کرا۔ مقام ابراہیم کرا شما دیتا نا؟ مقام پشت آتک، گوشتی یہ آیتی وانت، واتخذوا من مقام ابراہیم مصلی۔ دو رکعتی وانت۔ اولی رکعت الحمد رند وانتی قل یا الکافرون۔ دومی رکعت الحمد رند وانتی قل هو الله احد۔ ہلاس کو دوی رکعت پادات آتک حجر اسود کرا۔ حجر اسودی ہم بوسہ دا۔ اشی معنی یہ حجر اسود مستحب ہے یہ وقتا۔ لیکن مئے شمئے وقتا، مئے شمئے ہنی دورا امکان ہست ما شما بوسہ بدیں؟ امکان نیست۔ ما نرو دگ مردمی تیلانک دیں، دگ مردمی اذیت کنیں، ما گوشیں حجر اسود بوسہ دیں۔ نہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ طریقہ کتا۔ یا بوسہ داتا، دپان گوما صلی اللہ علیہ وسلم، یا دستی تچ کتا، ہاں؟ لگتگی دست حجرا، لگتگی دستی چوک کتا، راستین دست۔ یا چہ دیر اشارہ کتا، چہ دیر اشارہ کتا، ہر بہ چہ دیر اشارہ کتا، دستی نہ چوک کتا۔ ہر بہ چہ دیر اشارہ کتا، دستی نچوکتا۔ یہ صحیح۔ ہر بہ ما شما نتونے، اذیت مکنے مسلمانے۔ یہ مستحبیں کارے، نفلی کارے، تو مسلمانے اذیت کنے، ناراحت کنے، یک مزنیں، یعنی جرمے بہ اسلام توکا۔ فہنچو مردم ہست حجر اسود کرا تیلانک دیان کنا، شیعہ یا تیلانک دایا، ہنچو چرکے کپی۔ ہاں؟ مردمان چرک کپی، ہنچو پورا مات پت پیدائش بیتگا۔ چیا؟ گوشی مارا حجر بوسہ دے۔ حجر بوسہ طریقہ چوشے؟ چو وتارا گناہکار کنے؟ ہاں؟ ہون ہون ریچا لہتی، پوزی بجی۔ نہ حجر اسود گوش۔ یہ خلاف شریعت ہے، خلاف سنت ہے۔ فرسول اللہ مارا شمارا دراہیں طریقہ سوج داتا۔ نزدیک ہے بوسہ بدے۔ وقت زمانہ ما شتا حج کتا، حج وقتا ہر شوطا ما تونا بوسہ داتا۔ وقت زمانہ ما ہم وقت شتا حج کتا، ہر شوطا ما تونتا بوسہ بدے۔ ہنگے وقتا نہ، عمرہ رے نتونے۔ عمرہ رے نتونے۔ رش، زحمت، مردم نہ سمجھن، تیلانک دئیگے، شی آیا تیلانک دا، آیا تیلانک دا۔ او یک مستحبیں کارے۔ فرسول اللہ ہم وہدے اول بر آتک بوسہ دا، درکت وانت اتک بوسہ دا، رندا در آتک۔ چہ کعبہ یا طواف ہفتے شو تا کجا شو؟ شو صفا مروہ یا۔ آتک صفا کرا آتک، صفا مروہ، آتک صفا کرا آتک، وانتی قول الله عز وجل: إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. أبدأ بما بدأ الله به. یہ آیتی وانت، رندا گوشت من شروع کنو، ہمے جاگاہ شروع کنو، اللہ شروع کتا۔ اللہ پیسر نام صفا گپتا ولا مروہ؟ نام صفا گپتا۔ گوشت أبدأ بما بدأ الله، من صفا شروع کنو، پیسرا چہ اللہ صفا نام پیسر گپتا مروہ۔ فآتک ادا گوشی فهلل وكبر، یعنی گوشتی لا إله إلا الله، الله أكبر، کعبہ استقبال کو، دعائی لوٹے، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك له الحمد وهو على كل شيء قدير، لا إله إلا الله وحده أنجز وعده نصر عبده وهزم الأحزاب وحده، لا إله إلا الله مخلصين له الدين ولو كره الكافرون۔ دستی برز کو دعا لگے۔ پدا ذکری گوا، پدا دستی برز کو دعا لگے، پدا ذکری گوا، دو رندا دعای لوٹے، سہ رندا ہمے ذکری گوا۔ رندا ایر کپت، چہ صفا شو مروہ یا۔ مروہ درمیان وادی ہمے شیپے۔ یہ صفا یک کوہ، مروہ یک کوہ، دلگاہ شیپے۔ ہمے شیپ توکا آتک، تیز شو رسول اللہ۔ ہنچو تیز شو، رسول اللہ چروک چو ترگا لگے۔ یعنی مردم تیز بروتے، ہنچو چروک رسول اللہ جہلا چو ترگا لگے۔ تیز شو ہمے صفا۔ شی مستحب ہے، یہ جاگہ ہر بتونی مردم آزاد ہے، زحم نہ، رش نہ، مردم تیز بروتے۔ ہمے جاگہ، چی ہمے جاگہ بیب ہاجر، ہاں، رحمہ اللہ علیہ السلام، ہمے جاگہ تیز شتا۔ ما ہمے سنت احیاء کنگا ہیں۔ رندا شتا چہ مروہ، مروہ رسے، ہمے ذکر صفا سرا، صفا کرا کتا ہمے ذکر، ہم پدا مروہ، ہاں، کرا رسے ہمے ذکران بکنے، کعبہ استقبال بکنے، ہمے ذکرا ودا وانتا، یہ ذکرا ہم دا۔ چنچو رندا؟ ہپت شوط۔ ہپت شوط ہلاس بی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہپتے شوط ہلاس کتا۔ مردمی گوشت، ہر کس آتکہ مکہ براکی گون نے، ہدی گون نے، وتی نیت عمرہ بکنے۔ و ہر بہ منا براک گون مبیتی، من شمئے دابا کو۔ بس منا براک وتی گونا، وتی ہدی گونا، من نتونو احرام بوجو، وتی احرام بون چہ حجا۔ فمردما ہر کس براک گون نیستا، ہدی گون نیستا، وتی احرام بوت، یعنی تقصیر کو، مید کم کتا، و احرام بوت کا انتظار کو۔ کجا روچی حج شروع بی؟ ہن چارمی ذی الحجہ آتکہ۔ چنچو روچ رند حج شروع بی؟ ہاں؟ ہشتمی گا۔ ہشتمی گا حج شروع بی۔ کو شو رسول اللہ نشت؟ نہ نشت حرم کرا۔ نمازی نکو مسجد الحرام۔ شو بطحہ نشت۔ یک منطقہ نامنی بطحہ نے ہم دنا۔ قبر جنت المعلی کنا۔ دیتا شما ادا آتک ہم دانشت۔ رسول اللہ و صحابہ آتک ہم دانشت۔ پنچی نماز ہمے جاگاہ کتا۔ چہ ہشتمی روچ بی، ہمے وہدے ہشتمی روچ بی، دراتکن چہ ادا شتہ منہ۔ چہ ہمے چہ دراتک ہر کس احرام بوتکگا، ہاں، عمرہ کتا، وت احرام گورا کو، جان شوشت، احرام گورا کو، دراتکن درو شتا مینا۔ مینا رستا، یہ ہشتمی روچے۔ یہ ہشتمی روچ، اولی روچ حج ہے۔ نامنی یوم الترویہ۔ گوشنتی یوم الترویہ۔ ہمدا ظہر نماز، عصر نماز، مغرب نماز، عشاء نماز، ہشتمی، فجر، صبح نماز، نہمی روچا۔ ہمیں پنچیں نماز رسول اللہ مینا وانتا۔ و ہر نماز وتی وقتی و ٹیمی وانتا، یعنی جمعی نہ کتا، لیکن قصری کتا۔ یعنی ظہر نماز دو رکعتی کو، عصر نماز دو رکعتی کو، عشاء نماز دو رکعتی کو۔ نہمی روچ بھی، یہ روچ، نہمی روچ، روچ چی ہے؟ عرفات روچ ہے۔ ہمیں وہدی روچ درات، برز بھی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم درات چہ مینا شو عرفاتا۔ عرفاتا پیسر برسی، صحابہ پیسر شتا، یک تنبوے جتے، نہ، چہ پس میدانے۔ تنبوے جتے رسول اللہ واسطہ نمرہ یا۔ عرفات پیسر۔ آتک ہمدا رسول اللہ رسید کہ ہمیں تنبوا نشت۔ ظہر نماز وقت بھی رسول اللہ امر کو بانگ بدے۔ بانگ دا، وشتات رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبتی وانت۔ یک خطبہ دا، عظیمیں خطبہ، مزنیں خطبہ، شریفیں خطبہ۔ یہ عرفات روچا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہمیں خطبہ دا۔ چہ ہمیں خطبہ اگوا گوشتی، ان دماءکم واموالکم واعراضکم حرام علیکم کحرمة یومکم هذا فی شہرکم هذا فی بلدکم هذا۔ شمئے مال، شمئے ہون، شمئے عرض، ناموس، وت شمئے سرا حرام ہے، چو یہ روچ حرام ہے، عرفات روچ، چو یہ ملک مکہ حرام ہے، چو یہ ماہ ذو الحجہ حرام ہے، ہنچو شمئے مسلمان درمیان وت باید ہنچو شما وتی حقوقا بزانے۔ یعنی انسان مسلمان حق اللہ کرا چہ یہ ماہاں، چہ یہ روچاں، چہ یہ جاگہ شرتریں اللہ کرا۔ و رندا وصیت کو جنینان واسطہ، جنین ظلم مکنے۔ رندا آخرا گوشتی، اللہ سبحانہ و تعالی قیامت روچا یا من امت، قیامت روچا شمارا جست کن۔ شما قیامت روچا شمارا جست کن، شمئے پیغمبر چطوری نے بیتا؟ ادائی دا، حقی پورا کتا، امانتی رسینتا، تبلیغ کو، شما چی گوشے؟ گوشت درستا شہادت دا، نشهد انک بلغت الرسالة وادیت الامانة ونصحت الامة۔ درستا ہمیں کو گوشت، یا رسول اللہ، ما شاہدے۔ گوشت، اللہم فاشہد، اللہم فاشہد، اللہم فاشہد، یا اللہ شاہد بی۔ و یہ روچا یک مزنی آیت نازل بی۔ چی آیت؟ یہ روچا، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ یہ آیت نازل بی۔ یہود گوشا، امیر المؤمنین عمر بن الخطاب گوشنت، یا امیر المؤمنین، یک آیت شمئے قرآن توکا ہستے، ہر بہ یہ آیت مئے سرا نازل بیتیں، یہودان سرا، ما یہ روچ یک عید کو، یک خوشی کو، ہاں، یہ حفلہ کو یہ روچ۔ گوشتی، کجا آیت ہے؟ ہمیں آیت وانت۔ گوشتی، امیر المؤمنین عمر بن الخطاب گوشتی، من زانو یہ آیت کدی ایر کپتا، کجا روچا ایر کپت، کجا ساعتا ایر کپت۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم رندا ظہر نماز وانت، عصر نماز وانت، جمعی کتا، ظہر دو رکعتی وانت، عصر دو رکعتی وانت، رندا دراتک رسول اللہ چہ یہ ہنی یہ جاگہ عرفات نہ، عرفات حدود ہے، نام نی نمیرہ۔ چہ ادان درات شو عرفات صلی اللہ علیہ وسلم۔ ہمیں جاگہ شما کوہا گندے علامتی برزا ہستے، اشی گوشنتی جبل الرحمہ۔ اچی نام بستہ جبل الرحمہ۔ ہمیں جاگہ آتک، ہمیں انداز کوہا، یہ کوہ و کعبہ وتی دیمی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و اشتات ہمیں جاگہ دست برز کتا صلی اللہ علیہ وسلم، دعائی لوٹے، دعائی لوٹے، دعائی، یہ روچا رسول اللہ ورگ نوا۔ مردم وت وتا جوست کنگایا، ایا یا رسول اللہ روچگ ہے یا روچگ نہ؟ ہاں، روچگ ہے رسول اللہ یا روچگ نہ؟ چہ مرچی صحبی مئے ہمراہ بیتا۔ ہاں، صحب نمازی کتا مئے گوما، پدا آتکا ظہر عصر ادا نماز کتا، پدا ادا اوشتاتا دست برزا، دعا لوٹی، دعا لوٹی، دعا لوٹی۔ و رسول اللہ ماری گواشتا روچگ مبے۔ ہاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراہیں مسلمان حاجی گوشتگ عرفات روچا روچگ مبے، بلے کمزور نبے، دعا بلوٹے۔ یہ شریف ترین، عظیم ترین، وش ترین روچ ہمیں روچے۔ ما رؤي الشيطان أصغر ولا أدحر ولا أذل منه من يوم عرفة۔ گوشی، یہ روچ شیطان ہمیں وتی آخری عاجزی ظاہر کا۔ ہاں؟ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما طلعت الشمس خیر من یوم العرفہ۔ یعنی روچ ہچبر در نیاتکہ چہ شرتریں یہ روچا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان اللہ ینزل الی سماء عرفات، اللہ سبحانہ و تعالی سماء عرفات کئی نازل بی، فیباہی باہل عرفات اہل السماء، یقول انظروا الی عبادی اتونی شعثا غبرا ماذا یریدون۔ گوشی رسول اللہ، افضل الدعاء دعاء عرفہ، شرترین دعا، دعا عرفات روچے۔ اللہ سبحانہ و تعالی یک پرشتہ یک گوشی عرفات واسطہ برو شے، اللہ سبحانہ و تعالی شمئے گناہ معاف کتگا و ہر کس آئی واسطہ شما دعا لوٹتا آیان گناہ معاف۔ یہ مبارکیں روچے، یہ شریں روچے، یہ عظیمیں روچے۔ گوشی نہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن صیام یوم عرفہ فی عرفہ۔ یعنی عرفات روچا تو عرفات شتے روچگ مبی، کمزور مبی دعا، بلے تو طاقت بی، قدرت بی دعا سرا۔ لیکن ما شما حجا نشتگیں، ملکا جائزیں روچگ بیں، عرفات روچا جائزیں ما شما روچگ بیں؟ حاجیان نہ، ادا، ہاں؟ ادا مستحب۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ابو قتادہ جوستے کو گوشتے، رسول اللہ، چطور ما عرفات روچا روچگ بیں؟ یعنی حاجیان نہ، آ دگہ حاج، چطور؟ گوشتے رسول، احتسب علی اللہ ان تکفر السنتین۔ من امید اللہ سبحانہ و تعالی ہر کس یہ روچا روچگ ببی، عرفات روچا، جز حاجیان، آئی 2 سال گناہ معاف بی۔ یک سال پیسرگے، یک سال اندے۔ نہ، یہ ڈنا چو ثواب رسی۔ حج وقتا تر گوشی روچگ مبی، رؤوف الرحیم رسول اللہ۔ مشمے مصلحت زان، حریص مشمے۔ ہما شرترین ثواب اللہ سبحانہ و تعالی بنی آدم واسطہ لکھتا، رسول اللہ مارا شمارا ہما راہ سوج دا۔ لیکن رسول اللہ ہچی نہ بارت۔ وت وتا جوست کنه، شاید ما روچگ نہیں، بس رسول اللہ روچگ یا روچگ نہیں۔ وت وت ہمے ہبر کنه۔ گوشت یک یاد، گوشت ما شمار چارم ہر بر روچگ یا بو یک شیری رسول اللہ ہشتر سرا دست برز دعا لوٹگے، آت شیری داتی۔ ہاں؟ فرسول اللہ شیر زو وارتی، مردم درو چارگا۔ فدرست ذات رسول اللہ روچگ نہیں۔ بیگاہ۔ بیگاہ۔ فرسول اللہ یہ روچا روچگ نبی۔ بس لیکن شک کو، نہ؟ فہمی ہلاس بی دعائی لوٹے، روچ نشت، روچ نشت، کم وقت گوست چہ روچ نندگا، یعنی پیسرا در نیاد، کم وقت گوست، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی حرکہ بکنے۔ رہ مزدلفہ یا۔ و ہمیں راہ روگے رسول اللہ ہشتری گونے، ہشتر، چی گوشیں بلوچی میں چی؟ ہم مہار، ہاں۔ مہاری داشتہ پشت نیمگا، نہ؟ داشتہ کہ چو بلی تیز نہ روتے۔ و یہ دستہ گوشی رسول اللہ گوشگے وت امت، السکینہ، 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 خاموشی، خاموشی بروے۔ میزان، میزان بروے۔ سکینہ، سکینہ سرا بروے۔ نہ؟ و وتی، ہاں، مہاری چو داشتہ، برتگی چی بلی تیز نہ رو ہشتر۔ ہشتر نام چیه؟ قصوا صلی اللہ علیہ وسلم۔ و روگے ہشتر، و ہر بہ یک برزگی بی، ہشتر مہاری آسان کتا، بل مہار ہم ہشتر ہم ناراحت نبی۔ ہر بہ تو لوک دا و تو داشتہ، ہاں؟ ہشتر ہم ناراحت۔ ہشتر فکر صلی اللہ علیہ وسلم و مردمان فکر صلی اللہ علیہ وسلم۔ نہ؟ فہر بہ گوشی برزگی آت، مہاری کمو رخی کتا، نہ؟ و ہر بہ نہ شنقہ، یعنی آرتی پوشتا۔ چا آت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو رستا؟ آت کہ رست۔ ہمی راہا وت پوشتا کئی نندینت؟ اسامہ بن زید۔ اسامہ بن زید تواری جا، گوشت بیا، سواری کو وت گوما۔ اسامہ بن زید کئی؟ اسامہ بن زید کئے؟ اسامہ بن زید یعنی رسول اللہ نوکریں۔ پتی رسول اللہ نوکر بیتا، ایشی پت چوکے۔ ماتی رسول اللہ مولد بیتا۔ توار جا اسامہ بیا من پوشتا۔ صلی اللہ علیہ وسلم۔ رندا امرا چا شتا آتک مزدلفہ رستن۔ ہنچو مزدلفہ رستن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بانگی گوا بانگ بدے۔ بانگی دا مغرب نماز، عشاء نماز، عشاء وقت وانت۔ جمع کو مغرب و عشاء۔ مغرب نماز سئے رکعت وانت، عشاء دو رکعت وانت، یکے مانگا دو اقامہ یا۔ و درمیان حدیث ہچ چیزی نہ وانت رسول اللہ۔ نہ ظہرا و عصرا، نہ مغربا و عشاء۔ درمیان ہچی نہ وانت۔ گوشی رندا سری ایر کو صلی اللہ علیہ وآلہ وسلم وپت مزدلفہ یا۔ مزدلفہ یا وپت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لہتے گوشی وتری وانت و لہتے گوشی نہ وتری نہ وانت۔ یہ شپا ہمیں یکیں شپیں، علماء گوشن، ایا یہ شپا رسول اللہ وتر وانت یہ شپا؟ لہتے چہ حدیث نیات کہ رسول اللہ وتر وانت۔ گوشی رندا عشاء نماز کو رسول اللہ وپت۔ و لہتے گوشی نہ، نوانتی، چہ حدیث نیات، ذکر نیات کہ وتر۔ لہتے گوشی نوانتی، مقصد ہر بہ ذکر نبیت، شی معنی نہ رسول اللہ نوانتہ۔ چہ رسول اللہ حدیث آتکہ، نہ سفرا، نہ حضرا وت وتر انگار نکتہ۔ و یک سفریہ۔ ہاں؟ یک آ حدیث کافیہ، ما زانے وت وتری وانتہ رندا وپتہ۔ فہمینچو تحری بیتہ صحابیان۔ چہ ہمینچو کوشش بیتہ، ہما کلاہیں مزنیں، ہاں، ہر عبادتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم روتہ نقل بکنہ، عمل کنہ۔ رندا ہنچو پاد آتکہ، صبح نماز بیتہ، امر کتہ، بانگی داتہ۔ بانگی داتہ، صبح نماز کتہ، صبح نماز وانتہ، ہلاس کتہ، رسول اللہ اوشتاتہ، دعائی لوٹتہ۔ یہ نام، اشی نام مزدلفہ، نام نی مشعر الحرام۔ مشعر الحرام۔ چی گوشی اللہ عز وجل مشعر الحرام؟ فاذكروا الله عند المشعر الحرام۔ یعنی اللہ ذکرا بکنے، دعا بلوٹے، یہ جاگہ مشعر الحرام۔ مشعر الحرام مزدلفہ۔ و ہر جاگہ رسول اللہ اوشتاتہ، گوشتگی وت امت درو، عرفات گوشتی وقفت ها هنا، ما ادا اوشتاتگوں، راستی، بس باندا ما شما جنگ بے، گوشے ما گوشے رسول اللہ ادا اوشتاتہ، کوستیک بے، ہر کس گوشی ما ادا کائیں اوشتوں۔ وقفت ها هنا وعرفات كلها موقف۔ ما عرفہ، یہ جاگہ عرفات اوشتاتگوں، بس عرفات درو بوشتے۔ و رندا مزدلفہ ہندا گوشت، وقفت ها هنا، ما یہ جاگہ مزدلفہ اوشتات، وجمع كله موقف۔ یہ مزدلفہ نام جمع ہے، وجمع كله موقف۔ دراہیں ہر جاگہ مزدلفہ بوشتے، بوشتے۔ دعا وانتہ ہنچو روچ اگہ در نیاتکہ، یعنی اسپیت بیتہ، لیکن روچ در نیاتکہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوشترا سوار بیتہ، وتی پوشتہ پدا فضل بن عباسی سوار کو۔ نہ، من شما گوشت چارتی جنیکی چارتی، رسول اللہ چک چارت، فضل بن عباس پوشتی سوار کو۔ دراتکن چہ مزدلفہ یا لوٹہ روان کو منہ، منہ جمرۃ العقبہ بجنہ۔ ہمیں راہا روگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی من واسطہ ڈوک جمع بکنے۔ من واسطہ ڈوک جمع، چنچو ڈوک جمع کو؟ ہپت دانگ۔ لہتے مردم نزانہ، ہنچو کایاں مزدلفہ، گوشن ما کایاں مزدلفہ، مئے مقصد ما ڈوک جمع کنیں۔ گوشن بلکہ ادا یہ مزدلفہ ڈوک جاگہ ہے۔ ڈوک جمع کنگ ہمیں جا، دراہیں ہمیں ہپتینا جمع کنگا، آ سئیں روچان واسطہ درستاں جمع کنگ، یک کیسے تو کنگ، رندا ہر با گار با، ہنچو شومان با، گوشی مئے ڈوک گار بتن، پدا ما برے مزدلفہ، پدا ڈوک جمع بکنیں۔ یہ ڈوک مزدلفہ خصوصی نہ ہے۔ ہمیں راہ روگایا، رسول اللہ گوشتے ہفت ڈوک من واسطہ جمع، ہفت ڈوک جست۔ آ دیگہ ڈوک ہر روچ ہما جاگہ جمع کنے، منہ ہما جاگہ تو نشتگے۔ و یہ خصوصی ڈوک نیست۔ یہ اللہ سبحانہ وتعالی گوشتے، فاذكروا الله عند المشعر الحرام، اللہ ذکر کنے۔ و یہ ڈوک ہنچین ڈوک ببا، اندازیں مزنیں مبا، سک ہردیں مبا۔ ہمیں انداز، عرب گوشن حمص، نہ؟ ہمیں انداز حمص کدا ببی۔ ما شما چی گوشیں حمصا؟ حمص چی گوشیں؟ نخی، ہاں۔ ہاں؟ ہاں۔ ہمین، ہاں؟ کابلی، لہتے گوشی کابلی، لہتے گوشی من ہر چنا، لہتے گوشی نا، المهم ہمیں انداز بی۔ مستر بی بی، گوشتی رسول اللہ ڈوکی چیز کو بچا رسول اللہ، یہ ڈوک گوشتی فارموا بمثل هذا، شی دابا، ولا تغلوا في دينكم۔ بچارے غلطی مکنے، غلو مکنے۔ یہ یک شعیرہ ہے، یہ یک عبادہ ہے۔ ان انچکیں ڈوکی زیرہ تو گوشے بلکن شیطان تی دیما، دیگہ مردمی سر لگے کشے۔ نہ؟ یکے گوشگیں گوش من دی یکے انچکیں ڈوکے گونی۔ نہ؟ یک عربی عالمی گوش من توار جا پٹانی گوشتی۔ من توار جا من گوش بچار یہ ڈوک جائز نہ، انچکیں ڈوکے۔ گوشتی پرچے جائز نہ؟ گوشتی یہ ڈوکے یا رسول اللہ۔ گوشتی من زانو تو کئے۔ گوشتی تو من کئے؟ من گو حتما من زان، من مزنیں عالمی ہوں، گوشتی مشہوری ہے نا، ہر جاگہ در کہتے۔ گوشتی حتما من زان۔ گوشتی من زانو تو کئے۔ من گو کئے؟ ماشاءاللہ تو منا زانت۔ گوشتی ہاں۔ گوشتی تو کئے؟ گوشتی تو شیطان برات ہے۔ ہاں، گوشتی تو شیطان میں چی کمک کئے تو؟ شمات کئے شیطان میں چی کرے نا؟ فیشی، دین اسلام تابداری ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فی مثل هذا فرموئی، چی دابا، ولا تغلوا۔ دینا میں چی مکن غلو۔ دین اتکا اللہ سبحانہ و تعالی مشمع، یعنی بس عبادت واسطہ، اللہ ذکر واسطہ۔ و یک مزنی حسنہ، یک مزنی ذکر تو یہ ڈوکا جنہ، یاد بکن ابراہیم علیہ الصلوۃ والسلام، آئی توحیدا، آئی ایمانا، آئی اخلاصا، و چوک یارت لوٹی ہلار کن اللہ واسطہ۔ شیطان آتک نیشتی، ڈوکی زو شیطانی مان برے۔ یہ چیزاں یاد بکن، یہ توحیدا یاد کن، یہ اخلاصا یاد کن۔ حدیث آتکا ہر ڈوکی تو بجنہ، ہاں؟ یہ نیت اللہ سبحانہ و تعالی یک گناہی مزنی گناہی تی معاف بی۔ یک گناہی مزنی موبقی کبیرہ گناہی معاف بی۔ ڈوکی جمع کو، رند اشتن جمرات رستہ، آتک جمرات، شما زانے جمرات سے، یکی صغرا، یکی وسطی، یکی عقبہ۔ آتک صغری نجا، وسطی نجا، عقبی آتک شروع کو۔ ہفت ڈوکی جا، چپ نیمگ مکہ نیمگ، راست نیمگ منہ۔ ہمچ دیمی ہنچو کو۔ چپ نیمگ یہ نیمگ، راست نیمگ یہ نیمگ، استقبال کو۔ ہر ڈوک گوما گوشی اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ یہ ہفتین ڈوکی جا۔ ہلاس کتا ڈوک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ڈوک جنکا علی طول شو ہمے جاگاہ براق ہدی ہستن، شروع کو ہمدا براقان کشگان، ہدی کشگان۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و دستان وت، رسول اللہ زانہ چنچو میچی براقی گونہ؟ 100 ہشتری گونہ۔ 100 ہشتر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، افضل الحج العج والثج۔ شرترین حج تو کنہ، عبادت کنہ، لوٹہ ثواب زیرہ حج توکا، یکی عج، یعنی عج معنی ہمیں وہدی شروع کنہ، احرام نیت کنہ، تلبیت مان، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمة لک والملک لا شریک لک۔ وت آواز برز کن، تلبیت بوان، مقصدی بزان، معنی بزان، وت آواز برز بکن۔ یہ شرترین عبادت حج توکا۔ گوشی صحابیاں تلبیہ وانت، ہمیں وہد آتکا منطقہ نامنی روحا، آیان گوٹ شانک بی۔ گوٹ شانک بزانے، گوٹ یعنی شانک، یعنی آواز در نیاتک چہ ہمیں تلبیہ۔ خیر الحج العج والثج۔ دومی چیز ثج، یعنی براق کشگ۔ باز مردم گوشی، یہ ما چطور بکنے مارا براق نبی؟ باز مردم جوست کنه، کائے مسئلہ جوست کنه، شاید ہنچی حجی ہے بے براکی؟ شاید پرچی حج کنه بے براکی؟ زانه براک گرانه، براک چوشه، براک چوشه، نه؟ ما لوٹه حج، شاید ہر با براک نکشه، ما چی مارا پیر بی؟ چنچو روچک، روچک بداره۔ شرترین حج ہمیشه۔ نه؟ رسول اللہ، ما شما رسول اللہ 100 ہشتر کشت۔ و رسول اللہ یعنی چنچو 100، یک ہشتری چنچو پس حسابه؟ ہاں، یک ہشتری چنچو پس حسابه؟ ہفت۔ یعنی 700 پسی کشت۔ یعنی رسول اللہ یکی بسه۔ 699، یعنی گیشی نه، صدقه فی سبیل اللہ۔ خیر، رسول اللہ گوشی مارش، خیر الحج العج والثج۔ شرترین حج ہمشه۔ 100 ہشتر، 63 ہشتر رسول اللہ وت دستا وت میچی نہر، 63۔ آ دگہ کارچی چیز کو داتی کیا؟ علی بن ابی طالب۔ گوشت علی بن ابی طالب، آ دگہ ہشتران تو ہلار کن۔ چنچو ہلاری کو؟ 37۔ نه؟ 63 رسول اللہ ہلار کو، 37 او علی بن ابی طالب رضی اللہ عنہ جہاں ہلار کتا۔ 100 ہشتر رسول۔ پندا ہلاسی کتا، کشتن تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، چہ ہر ہشترا یک چونڈی گوشت بزیرے۔ ہاں؟ یہ لوہیگے امر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، یہ لوہیگاں، یہ چہ ہر صدیں ہشترا۔ چہ ہر یک یک قطعی زو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لوہیگات گوشت، یہ گوشتان بگرا دے۔ دیزی دوگا، لوہیگے توکا، فرسول اللہ چہ ہمیں گوشتان وا، چہ ہمیں آپان گوشنتی ناروچی، گوشنت ناروشت نا؟ ہمیں آپ، دیز آپ کنا، چہ ہمیں آپانی وارت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چی اللہ سبحانہ وتعالی گوشی، فإذا وجبت جنوبها فكلوا منها۔ ہر با یک شما کشتہ، چہ اشان بورے اللہ سبحانہ، فكلوا منها۔ اور ہاں، مسکینان، غریبان بدئے، نام ہدائے بدئے۔ فمقصد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ دراہیں چیزاں کم و ہمیں آپ وا پورا چہ درستان استعمال کو۔ فرندا دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو شو، شو کعبہ یا مکہ، طواف، ایشی طواف نام چیه؟ نه، طواف الافاضہ۔ طواف الافاضہ نام نی، طواف الرکن نام نی۔ یہ طوافات کہ یہ ہفت شوط طواف۔ یہ تونا خلاص، تونا احرام بیوجہ، وت پوچان گورا بکنے۔ بی بی عائشہ گوشی، ہمے وہدے شو رسول اللہ طواف افاضہ کا، ما آئی پوچ داتا، پوچ وتی گورا کتا، عطر دا، عطر پیسرا ممنوع ہے۔ عطر دا، عطر جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم درات شو طواف کو ہپتے شوط، ہپتے شوط کتا۔ یہ طواف افاضہ، یہ رکن ہے۔ یہ طواف پورا ہے کہ عرفات مرو، طواف افاضہ مرو، حج قبول نہیں۔ فطواف افاضہ کو، یہ طواف افاضہ یا، وہ دا ما شما گونا احرام بندی کوپگ ظاہر کا، ادا ضروری نہیں۔ ما گو وہ دا احرام سہ شوط تچی، ادا ضروری نہیں۔ یہ طواف الافاضہ ہے۔ طواف کو، ہلاس کو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتکا سر تراشت، آتکا منہ۔ منہ آتکا یک حدیث آتکا رسول اللہ ظہر نماز مکہ وانت، مسجد حرام۔ و دیک حدیث آتک ان رسول اللہ ظہر نماز وانتی منہ۔ ہم وہدی منہ آتک رسے، ہم ودا وانتی۔ یہ حدیث ہاں صحیح حدیث ہے، آ حدیث ہاں صحیح حدیث ہے۔ رسول اللہ کو ظہر نماز وانت؟ حرما مسیتا، ہاں، طواف رند، یا ظہر نماز نہ وانت، شو منہ وانتی؟ ہاں؟ یہ حدیث صحیح حدیث ہے، و یہ حدیث ہم صحیح حدیث ہے۔ فعالم گوشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ظہر نماز وانتی مسجد الحرام۔ رندا شو منہ رسد محلہ۔ مردمان جستی کتا، مردم شما نماز کتا، گو شما نماز نکتا، نمازی داتن صلی اللہ علیہ وسلم۔ چو معاذ بن جبل، رسول اللہ پوشتا نمازی کتا، رندا شتا وت لوگا، وت مسیتا، نمازی داتگن و صحابہ۔ فحدیث آتکا یعنی ظہری وانت منہ، حدیث آتکا ظہری وانت مسجد الحرام، فگوشی ودا وت نمازی وانت، ودا نفلی وانت، مسلمانانی ہمیں نمازی وانینتا چی لوٹا رسول اللہ پوشتا نماز بکنه۔ فدا ظہر نماز ہمدا وانت، عصر نمازی ہمدا وانت، مغرب نمازی وانت، عشاء نمازی وانت، دومی روچا صبح نمازی وانت، ظہر نماز پیسر دراتکا شو جمرات جا۔ یہ روچا چنچو جمرہ جنا؟ سہ جمرہ۔ کسانینا جنا، پدا دلگاہ جنا، پدا عقبہ جنا۔ اشی ہفت، اشی ہفت، اشی ہفت۔ بس اشی اولی گا کو شروع کنا، تو کایا چو جمرات نیما کایا، شروع کنا یہ دستا۔ یعنی یہ جمراتی دیمے، اشی جمرات ہے۔ تو چو پیدا گا، ادان نہ جنے، یہ نیمگی جنے۔ کسانینا۔ ای نیمگی جنے، ہاں، و رند دیمتر کایے، دیمتر کایے دعا لوٹے۔ ہمیں چو دعا نوانے پورا تو سورت البقرہ وانتا۔ رسول اللہ دست برز کو، دعائی لوٹے، دعائی کوشی انداز سورت البقرہ۔ رسول اللہ دعا لوٹے۔ رندا شو دیمتر، دومی، یہ ہلاس کو، دیمتر شو، یہ دومی جمرے۔ یہ نیمگی نہ جا، آتکی یہ نیمگی جا۔ چہ یہ نیمگی جا، ہاں، ہفت ڈوک، پدا آتک یہ نیمگا ادم گوشتات۔ دست برز کو، دیمی قبلہ کو، دست برز کو، دعا لوٹے انداز سورت البقرہ۔ ہلاس کو دعا، رندا شو سومی جمرت العقبہ، یہ نیمگی جا، ہاں، او دعائی نہ لوٹے۔ رندا دعائی نہ لوٹے۔ و ہاں، یہ کجا روچے؟ 11می روچے۔ عربی گوشا، یہ روچا حاجیا گوشا یوم القر۔ 12 روچا، 12می گاہ رسول اللہ سین جتا۔ ہر بہ تو سین جتا، 12می روچا ترا اجازہ ہست، ہر بہ لوٹے اشتاب کنے بروے، بروے۔ اللہ قرآن گوشی، فمن تعجل فی یومین، ہاں، فلا اثم علیہ، ومن تأخر فلا اثم علیہ۔ ہر کہ لوٹی یہ دوئیں روچ، یعنی اول عقبہ یہ دوئیں روچی جتا، لوٹی اجازہ ہی نہیں، ہر بہ لوٹی بروتے۔ و ہر بہ ان نندہ 13 ہن جنہ، تی واسطہ شرطرے۔ فرسول اللہ نشت، 13 روچا ہمیں، ہاں، جتا تی سیئیں جاگا۔ ف11 جا، 12 جا، 13 جا۔ یہ سیئیں روچ وشانت ایام التشریق۔ یہ ایام التشریق۔ و ایام تشریق جائز نہ مسلمان روچک ببی۔ الا حاجیا، ہما حاجیا دستنگ، گریب، ہدی نیست، روچک بی۔ اللہ گوشی سبعة ایام فی الحج، ہاں، و ثلاثة ایام فی الحج و سبعة اذا رجعتم۔ ہمیں مردمان ہر بہ نتونا براک بکشا، ہدی بکشا، آیان واسطہ جائز ہیں یہ روچان روچک بن۔ دگہ واسطہ، مسلمان واسطہ یہ سئیں روچ جائز نہ، ما شما روچک بے، ما ادا نشتگیں۔ یہ عید مسلمانان عید۔ یکے رمضان رند عید، یکے براک عید، یکے ہمیں سئیں روچ ایام تشریق، ایام اکل و شرب و ذکر للہ عز وجل۔ یہ 13می روچ ہلاس بیتا، رندا مردم ہر کس لوٹی روتے وت ملکا۔ فرسول اللہ دیتا مردم روگائیں وت ملکا، فتوار جتا، گوشتی: لا ينفر احدكم، ہچ کس مرو وت ملکا، حتى يكون آخر عهدي بالبيت الطواف۔ ہچ کس وت ملکا مروتے الا بیائے طواف بکنے کعبہ یا رندا بروے۔ یہ طواف نام چیے؟ ہاں؟ طواف الوداع۔ طواف الوداع واجب ہے۔ نہ؟ فگوشتی ہچ کس مروتے وت ملکا، آخری کائے شما روگے، وت بیا طواف بکنے، بروے وت ملکا۔ یہ یک نام طواف وداع۔ ہر وقت شما طواف وداع کو، باذن اللہ عز وجل شما حج مکمل ہیں، کامل ہیں، احکامی کامل ہیں، مناسکی برابر ہیں، رندا شما تونے روے۔ رندا ہلاس کو شما، ما شما حج ہلاس کو، ہلاس آزاد بیتے۔ اللہ چو شیخ چی وقت دومی رکتا، فإذا قضيتم مناسككم، ہر بہ شما ہلاس کو، پورا کو، مناسک برابر بیتا، حج برابر بی، اللہ سبحانہ و تعالی توفیق دا مارا شمارا۔ فإذا قضيتم مناسككم فاذكروا الله، اللہ ذکرا ہچبر مشمشے۔ ہاں، فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا۔ وہد زمانہ عرب، یعنی پیسر اسلام، ہمیں وہدی حج کتا کافر جاہلی مردم، حج ہلاس کتگا، شتگا سوق، یک جاگاہ نامی سوق عکاظ۔ وشتادگا ودا ہر کسا وتی پیت پیروک توصیف داتا، شعر جتا، ہاں؟ مئے پیروک چیے بیتگا، ما یہ چوشیں مردم بیتگے، ما نان دئے بیتگے، ما فلانی چوشیں بہلوانی بیتا۔ گوشی یہ کافر وہد زمانہ چوشیں توصیف بکتا وت پیت پیروکاں، شما وت لاحق اللہ توصیف بکنے۔ فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا، شما باید شما ذکر اللہ گیشتر ببی۔ اللہ ذکر انگار مکنے۔ اللہ ذکر مہمیں چیزے۔ ما شما نشتگیں دا، انسان عجیب بی، یکے 5 دقیقہ بنندی یا 4 دقیقہ بنندی، ہنچو خاموش، اللہ ذکر مکن۔ پرچے؟ پرچے؟ یہ ذکر عظیمیں، عظیمیں اجر، بے حساب اجر۔ چہ ذکرا شرتریں ثواب نیستے۔ یہ ذکر مردم، ہنچی مردم ہستے، نشتہ 5 دقیقہ، 10 دقیقہ، غافل ہیں چہ ذکرا۔ یہ مزنیں مصیبتے۔ یہ وت ماشین سواریں، روگے مثل چہ ایداں در کہتیں، روتیں یک جاگاہ، یہ کار سرا، یہ راہ بلکہ نیم ساعتے۔ یہ نیم ساعت توکا نتونی اللہ ذکرا بکن۔ یک مزنیں مصیبتے۔ باید ما شمئے ذکر، مئے شمئے زبان ہمیشہ تر ببی چہ اللہ ذکرا۔ ہر انسانی بمیری زبانی تر اللہ ذکرا، اللہ سبحانہ و تعالی آیا دوزدہ نبا۔ شرتریں کار ذکر اللہ۔ ہر ما مردم آیا ذکر کن و آئی ذکر نکن، چو گوشی رسول اللہ، ایشی زندگیں و ایشی مردگیں۔ مردگ ہمشی اللہ ذکر نکن۔ و تو زندگے، چطور ذکر اللہ ذکر؟ مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه كمثل الحي والميت۔ چطور مسلمان زندگیں سائما اللہ ذکر مکن؟ چطور غافل بی چہ اللہ ذکرا؟ اللہ ذکرا ہچبر غافل مبے۔ ہر با اللہ ذکرا تو ہمیشہ تی زبان اللہ ذکریں، اللہ سبحانہ و تعالی چہ ہر نیکیں کار اللہ ترا توفیق دا۔ و چہ ہر باب اللہ سبحانہ و تعالی تی واسطہ آسان کن۔ فذکر اللہ سبحانہ، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ گوشگیں، یا من بندہ، یا مؤمنا، اللہ ذکرا بے حساب بکنے۔ ہر عبادت ٹیمی وقتی عدد الا ذکر اللہ، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم۔ ہر وقت اللہ ذکر کنے، اللہ گوشگیں۔ کان رسول اللہ یذکر اللہ علی کل احیانہ۔ رسول اللہ ہمیشہ ذکر بیتا۔ حدیث آتکا، بچاری حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں وہدی شتا دار الخلا، یعنی پیشاب جاگاہ شتا، نا؟ ہمیں جاگاہ شتا، چہ جاگاہ در آتکا، ما شما گوشیں دار الخلا حمام، ہمیں وہدی در آتکا، چی گوشت رسول اللہ؟ غفرانک۔ گوشتگ، یا اللہ منا ببخش۔ ہم وہدی در آتکا، گوشتگ، یا اللہ منا ببخش۔ عالم گوشن شہ پرچی گوشتگی منا ببخش؟ آیا یہ جاگاہ مردم بروتن گناہکار بی؟ نہ؟ مردم برو پیشاپی بکن، یہ چی بکن، یعنی رندا مردم گناہکار بی یہ کارا؟ گناہکار نبی۔ گوشی عالم یک تفسیر داتگے، ہنچین وشین تفسیری۔ گوشتی رسول اللہ ہمیشہ زبان اللہ ذکرا بیتا، ہمیں وہدی یہ جاگاہ شتا، نتونتگی اللہ ذکرا بکن۔ ہمے جاگاہ نشتہ نتونتہ ذکر بکن۔ رندا دراتکہ ہمینچو احساس کتہ دل توکا من گناہکار بیتم، من غافل بیتم چہ اللہ۔ یعنی وتی دل توکا احساس کتا من گناہکاروں، یا اللہ منا ببخش، یہ ٹیما من تی ذکر نکتا۔ و یہ ٹیما تو ذکر نکتا، اللہ ذکر۔ تو پرچے ذکر نکتا؟ اللہ تعظیم کتا، اللہ تکبیر کتا، اللہ قدر و مقام زانتا۔ ہمی سبب تو ذکر نکتا۔ یہ جاگہ ذکر مکنے تو ذکر توکایا۔ چہ اللہ تعظیم کنگے، اللہ واسطہ تو ذکر نکو۔ تو زانے اللہ مزنیں پاکیں ذاتے، یہ جاگہ لائق نہ من اللہ ذکرا بکنوں۔ ہمیں دلا، ہمیں مقصدا دراتکا احساس کتا، گوشت غفرانک یا رب، ببخش۔ اللہ ذکرا ہچبر غافل مبے۔ حجا شتے شا، حجا نشتے، حجا ہلاس بتے، یہ مزنیں وصیت مارا شمارا اللہ داتا۔ فاللہ ذکر ہچبر، ود ہند ذکر بکنے، چوکان سوج بدے، ہر مردمی گندے تے نشتگے سوج دے ذکرا۔ و ہما ذکران رسول اللہ ہمارا شمارا سوج دے، ہمشان پابند ببے۔ فیہ دروہن خیر، ہمیں سب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک بری معاذ بن جبل، گوشی معاذ بن جبل، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی اخذ بیدی، من دستی گپت۔ چا؟ گوشی من دستی گپت۔ پرچی من دستی گپت؟ بلی احساس کن یہ حبر من تر گوشوں خاصیں حبریے، مہمیں حبریے، گوش بدار۔ گوشی اخذ بیدی رسول اللہ، من دستی گپت۔ رندا چی گوا؟ گوشت، یا معاذ، یا معاذ، واللہ انی لا احبک۔ یا معاذ، من قسم بخدا من ترا دوست دارم۔ سبحان اللہ۔ اولا دستی زو۔ رندا گوشتی، واللہ یا معاذ، انی احبک۔ من قسم بخدا یا معاذ، من ترا دوست دارم۔ اوصیک، ہنی وصیتا۔ نا؟ فلا تدع۔ یہ ہنی وصیتی سوج دا۔ فلا تدع ان تقول دبر كل صلاة۔ ہچبر یہ ذکرا انگار مکن ہر نماز رند۔ اللهم اعني على ذكرك۔ یا اللہ من کمک کن تی ذکر سرا۔ یا اللہ تی ذکرا آسان بکن من دل سرا۔ یا اللہ تی ذکرا آسان کن من زبان سرا۔ اللهم اعني على ذكرك، یا اللہ من کمک کن تی ذکر۔ اللهم اعني على ذكرك وشكرك۔ تی شکرا یاد بکنوں، تی نعمتاں یاد بکنوں، تی ہر چی تو من سرا نازل کتا، یا اللہ یہ چیزاں ما یاد بکنوں۔ على شكرك۔ ہنی ما شما ہر کس دنیا توکا مستر چاراں، مالدار چاراں، لوگ مستریں، جاگاہ مستریں، آئی مستریں، اللہ شکرا غافل بن۔ چنچو نعمت توکا تو۔ یہ صحت تی عافیت چنچکے مزنیں حبرے اللہ کرا۔ یہ آپ تو ورگے چنچکے نعمتے۔ ہنچی مردم ہا دپ ہوش کنہ تو نے گلومبے آپ ورا۔ ہاں، ادے کتگ، ادا دپ چہ نفس چہ ادا کشی۔ جلوکوز بست۔ ما شما وت پاداں ترے نعمت توکا ماشین گندے، او نگبہت یہ ماشین والا۔ اللہ تر بعد یہ پاد داتا، تو بچا یہ مشلوناں بے پادا۔ ہاں؟ تمنا کنا، تمنا کنا، کلا یکی چیستے بکن کمو ڈنا پیشے بداری۔ یکی ہا بلوچے، ودا امارات دبئی سال 86 حادث بیتا، دام بیتا، ورنایہ۔ دراہیں جانی شللیں، بس سری حبر کن۔ ہاں؟ یک روچے مردم زیارت کن کہ تو چی تمنا کشی؟ من تمنا کنوں دو سہ ماہ سرا یکے کیت بگوش منا چست کنے کمو من ڈنا، ہمیں ڈنا چاروں چیزی ظاہر بی۔ ما شما یک مزنی نعمت توکا ہیں۔ باید ما شما اللہ شکر۔ ہمیں مردم ہر با زانے لہتے مردم روتیں وتار کشی، خود کشی کن۔ نہ؟ یہ چی احساس کن من مصیبت توکا ہوں، من ناراحت توکا ہوں، من وتارا چوٹوں، نہ؟ ایشی شتہ سادی بستہ لوٹی وتارا ہلار بکن، وتارا انتحار بکن، وتارا بکشی، اللہ نعمتاں یاد بکن، ہما دمان سجدہ روتے اللہ شکر کن۔ ہمیں مردم۔ چی بس ما شما غافل ہیں چہ اللہ۔ کمک لوٹی، تو دعا لوٹی، اللهم اعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ رندے یا اللہ مئے عبادتا صحیح عبادت کن۔ مئے حج شریں حج ببی۔ مئے روچگ شریں روچگ ببی۔ مئے نماز شریں نماز ببی۔ مئے ذکر شریں ذکر بی۔ مئے تلاوت قرآن شریں تلاوت۔ ہما چیز، ہما عبادت اثر بی مئے دل توکا، اللہ تو راضی ببے، درجات حسنات مارا برسی قیامت روچا۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم، وجزاكم الله خيرا لحسن استماعكم.